سينما سمري كابيزي رابيزي حينا للنبت فلتت حقوز دستا سحاب سني تروفتا نخسر النهار سينما سمري عب سينما سمري تطلعوا مزنك نقولي عاما كوميدي دراما ملالات وزاتا سبورت فيلمتا بيني بمجمرة نعنا نملو أفريقان أهوري خانا يا خامو نقع حقوسنا خبلا كيفوتو كاتيلا نزح حتصار كلمات تقبر فقدنيا سلازخونكا بشمين بشم كلهم تخطط السينما سمري مسجنك مجمرة نزابكم مني أدلون خلطة مسكن نقع حقوسنا نقولاتنا مالتي نقولاتنا عبعوتي نقع حقوسنا كونغران كلهم يرتراوي بيني نابت مالي أبزو قحليتي كمي حاديركا ترى بشكادو نيركا ويش ترقاقي خايخا حاديركا نافتو ضدر كتاتو خلها هو حجيكو خفنا كدم فليدو بلو نجر كلاتنا أبتبوق مدلاو أبتبوق ودرات أو عبيت كان تفاصيل زلنا كلاتنا ونتم تقردنتي إن أنا هاد سلة الفارات سني كاب حدا كان حمق سلة زين غل بوزو حد شكرنا بحاف شاكن كم زبال كايو ناي هاجر ودرندي أبني هاجرنا خادمة ماراليا سلة زين بحاف شاونا من أفريقيا ببسحي قرب كم زي ناخد عود هنتقيلو نقرات إن شاء الله كومين يرو بوزو حي تربشنا نيرنا دحاني نيرو بوزو ستريس تقبرنا قراينا برا اوكي ناود در كتاتو خلهم باسلطان سامسون سلام زتوهابكم ممرحي انتاي زبل ينيرو بزغبا خد اتغبيركم تتغبيرو هو بمجمرتات زتوهابنا ممرحي بلك حصر ممرحن كله تجلسن نيرو سلازي ولا استراتيجيناون حموش تتعرضمتينا نيرنا كلهم نعيك حجزيهم دبل ممرحي توهبنا بحاشاون كلهم تقبلهم كلهم بكبو 100 قبل كتمه ولا فضول الدروان تريهم نيركم تخونيهم حسن مسينا سيف بقبرنا عي أموداتهم بعل ناتنعيل تسفاتيون هنا بمولو برهان بقبرو عبا حاجزيو سلازينا نحاور عود كلنا سلاز سرحنا له أموداتا كن عود كيلنا تزنبرة ممرحون كسام موداتا تأكيبات بوصل من قدي تزيقين خام موداتا رقبر متقعدات كا بعد هنا كشفنوا كم زقبروا بعد ناتنعيل تسفاتيون تعليم أنا برد غروب دقاقات تريبو حوسوا بتحري حرنا تلنا وغيدنا بزقبرنا كله استراتيجي استفادنا بحفشاون كله تسنبرة سرحات بتعمي دادنقين يرو فلان خا بلبين كمسكونون ندلي نايبين نادي كنا ناكلاتنا عوتي نيرو ناكلاتنا صراحة وراوي نيرو اوكي فولاتيستا سلازخونكا تأكيبكم اب فولاتا انت دا بتحكم كتعوت كم تخيل تسفا غيرنا نيرنا بزح متقعتا سلازنبره ግን ጉጅለታት ይብድማ ይፍጠራ ስለዝነበራ ስጋት ነይርና ቦገና ንስኻ እቲ ድፍጠር ዝነበረ ጉጅለታት ክሳብ መወዳእታ ንኽበጽሕ ሻቆሎት تحضر دنيركا اسكا بنوصر انتاي تبل نيركا نفسها هو بحافشاكو ناي كل عند بزح هجرات نابولاتا دشفن نيرو سلازي بزح ستريس دغبراينا ورنا انتاي تنبع الحبيت هجرات بيلجيم وقنا فرانس كم هو نيذرلاند بزح ناي بولاتا تلعب توتا سلازات نبرا بزح شغلات هاي نبرنا سلامتاي تماسس تاك نيحزلات واد بزح حبيت كانت تاسل نبرا بزح الشغله يكون نيرو اموداتا كم زر اخيو نا كلن كانت ولا كلن هجرات بزح تقاو تخترفوا كتري خلقه ولا انا اخاو شغله فدركاي من البات تم كيدم دلو تقاو يود ولا تبل انا ونكرت كاساس جميرا نراتي حدا ناي طليانا ومسكده بالحريون كاتيفنا كنا حطو خيل حاسبنا كنا نسقيو نعمت ما تقول سلنا بره أنا ممكن حوس يعني بالحساب ينيرني بحافش شاقن سقاط هاي نبرن أمودات هاي نبرن متقعدات تراي قرب نقدميت كلمات بوز حدا فينا ويا بصراحة كنا توتم تحكينا روعلنا مالتي بصبنا خوي نقول إذن نبرة تتقاط هاي بعد بقعد كوينو قدام ما يكاد تخيلوا مالتي بحافش شاقن تصبقوا ينيروا ولا سر خبني حوالي alright
ካልኣይ ምስ ወፃኻ ማንታ ስምዒት ዶ ተሰሚዒካ ማለት ካብ ዓለማዊ መድረኽ ብሩር መዳልያ ብምውሳድ ክዓወት ኮይኑ ዘይፅወር ሓጎስ እዩ ብካልእ ወገን ድማ እቲ ኢጣልያዊ እንተዘይሃድም ወርቂ መዳልያ ናተ እያ ነይራ ኢልካ ቁርብ ናይ ሕርቃን ስምዒት ተሰሚዒካ ገለ ናይ ባዕቂ ኩሉ ግዜ ሓደ ምስረኸብካ እንዲኻ ካልኣይ ደሊ ስለዚ ኣብቲ ካልኣይ ቦታ ምስረኣኻ እቲ ጥላናዊ እውን ኣብ ቅድሚኻ ወዲዮ ክተዮ ከለካ ቁርብ ናይ ተዓወት መንፈስ ስለ ዘሎ ክዕወት ንኽእል ነይረ ትብል ግን ብሓፈሻ ምስቲ ዝነበረና ኩሉ ነገራት ርኢና ብልቢና ተሓጒስና እቲ ነበረናትና ብሓፈሻ ናብዛ ሎማ ዓመት ኣተናላ ውድድር ከመይ ጌርና ሓንቲ መዳልያ ሒዝና ንወፅእ ተኸይድና ተዓዊትና ተዘይክኢልና ከዓ ከመይ ጌርና እቲ ፖድዮም ንድይብ ነይሩ ስለዚ ኦልሬዲ ስራሕና ስለዚ ተግበርና ብዙሕ ኣይኮነ ግን ከም ዝበልካዮ ተፈራረቐ ስምዒት ነይሩ ኣብ ቅድሚኻ ወዲኡ ክትሪኦ ከለካ ምስተሕና ተኣኪብና ዝገበርናዮ ውድድራት ቅፅበታዊ እውን ተኣኪባ ነራት እትኸውን ስኒ ዘማልያ ኣብ ነፍስና ንገበርናዮ ምዃን ምስ መጀመርታ መዳልያና ብምዃኑ ግን ብሓፈሻ ዕጉባት ኢና ንመፃኢ እውን ዓብዪ መንገዲ ስለ ዝተኸፈተ ዋይነት ክንዕወት ንኽእል ኢና ይመፅእ ኣሎ ዝገበርካዮ ቮላታ ተኣምር ጥራይ እዩ ኢልካ ክግለፅ ዝከኣል ኣብ ኩሉ ኩርናዕ ድማ ኣድናቖት ይወሃብ ኣሎ UCI እውን ኣብ ማሕበር ሜድዮ ኣብ ሓፂር ህመት ካብ መበል 12 ናብ ካልኣይ ብምባል ኣድናቖቱ ገሊፁ እዩ እሞ እዚ ዝዓበየ ዓወትካ እንተኾነ እታ ቮላታ ግን ክሳብ ሕጂ ካብ ዝገበርካዮ ቮላታ እታ ዝበለፀት እያ ክትበሃል ትኽእል ዶ ዋላስ ካልእ ብቐድምነት እትጠቕሰን ቮላታ ኣለዋኻ ብሓፈሻ زيادة بلتت تبال تخيل ولا نون بتدرخو دارجا ميت خميتي ريسك وسيدة بترجع من قدي بقولهم دا دفع كل حلف نيرة ولا بتزنبر ودرات كاب دحرج متلها بسلسلة متر دي أكل 10 دقيقة حلف خلايتاتو ولا بنفسك ريخ اللخو قليل يكون نير بحفشون بالعلة تقدر حلو أنا زيادة خبلات خيل زيادة دبلتت ولا بحفش غدمي وحال ولا تاجر كام ساعة بيت قادرتي كل زيادة ريخ اللخا ካብ ዜሮ ኢኻ ናብ ካልኣይ ክትመፅእ ስለዚ ኣብ ቅፅበታ ውድድርካ ብዙሕ ሓፂር ኩነት ይደጋጥም ከምስታት ብሓፈሻ ክሪኣ ከለኹ ኣነ እውን ብልቤ ትሕጉስ ዘላ ኦኬ ኣብ ውድድር ሻምፒዮን ዓለም ሜዳልያ ዝወነነ ናይ መጀመርያ ፀሊም ኣፍሪቃዊ ኢኻ እዚ ክብሪ ንዓኻ ንካልኦት ኤርትራውያን ተቐዳደምቲ ደገፍትን እንታይ እዩ ኣብ ውሽጢ ሃገር ንዝውድድሩ ዘለው ብሕጂ ንዝፈርዩ ተቐዳደምቲ ኸ እንታይ መልእኽቲ የመሓላልፉ ኣሎ እዚ ማለት ብፍላይ ንኤርትራውያን ከምኡ ድማ ንኣፍሪቃ ብሓፈሻ ዓብዪ መንገዲ እዩ ወይ ዓብዪ መፃኢ እዩ ዝኸፍተልና ኤርትራውያን ሕቡእ ዓቕሚ ከም ዘለናስ ኦልሬዲ ንዓለም ክነጥያ ክኢልና ማለት እዩ ብፍላይ ከዓ ኣብ ኩሉ መድረኻት ኣብ ናይ ዓቐበት ድዩ ኣብ ናይ ቦላታ ድዩ ከምኡውን ኣብ ናይ ታይም ትራያል ድግበር ክንገብር ከም ንኽእል ስኒ ኦልሬዲ ኩሉ ሰብ ፈልጡ ኣሎ ብሓፈሻ እውን ዓብ መድረኺ ብፍላይ ከዓ ንተቐዳደምቲ ኤርትራውያን ኣሽትሮ ኣለው ናይ ባሓቂ ንፉዓት ስለዚ ከምዚ ሕና ዝተገበረልና ሞራል ደገፍ ተገይርሎም ዋይኖት ሶም ካባና ንላዕሊ ከም ዝኾኑ ይጠራጠርኒ ስለዚ እዚ ንሪኦ ዘለና ዓብ ማዕፆ መኽፈቲ በሪ ኮይኑልና ደሎ ከምዚ ንዓና እቶም ዓበይቲ ተቐዳደምቲ ዝኸፍቱልና ንሕና እውን እዞም ዝመፁ ዘለው ወይ ንዞም ዘለና እውን ዓብዪ መኽፈቲ እዩ ስለዚ ሆፍሊ ኣብ ትመፅእ ዘሎ ከዓ ብብዝሒ ሰብን ብብዝሒ ዓወትን ክንመፅእ ኦኬ ኣብ ኣፍሪቃ ይኹን ኣውሮጳ መድረኻት ተዓዊትካ ኢኻ ዝተረፈካ ውድድር ግራንድ ቱር እዩ ኣብ ግራንድ ቱር ብሓፈሻ ኣብ ቱር ዲ ፍራንስ ድማ ብፍላይ ናይ መድረኽ ዓወት እተመዝግበሉ እዋን ንመዓስ ኢና ክንፅበይ ፅቡቅ ትሕተለ ከም ዝበልክያ ኣትሊስት ገለገለ ካብ ከም ዓወታት ኮነ ንእሽተይ ጥዕምና ኣለና ብሓፈሻ ዝበልክያ ግራንድ ቱር እውን ዓብ ተስፋ ይደለና ብጋንታና እውን ብኩሎም ኣብ ደገፍ ግበረልና ኣሎ ስለዚ ሆፍሊ ኣይክነውሕኒ እንደመፃ ዘለዋ ዓመታት ስኒ ገለ ግድን ዓወታት ካብ ዝበልፅ ክነመስግብ ድልዋት ኣለና ኣብ ፃዕሪ ኣብ ስራሕ ኢና ንርከብ ስለዚ ግድነት ኣይነውሕኒ ነቲ ግዜ ኣረ ቢኒ ናብዚ ደረጃ በፂሕካ ዘለካ ደረጃ ንክትበፅሕ ዝለዓለ ታራ ዝተፃወተ መን እዩ ብመጀመርታ ኣምላኽ ይመስገን ናብዚ ደረጃ እዚ ክንበፅሕ ኩሉ ፍቓድ ኣምላኽ እዩ ስለዚ ፍቓድ ኣምላኽካ ኩሉ ኣብ ግዜኡ ሰናይ ስለ ዝኸውን ብመጀመርታ ንልዑል ፈጣሪ ክብሪ ምስጋና ንፍኖ እዋ ኣብዚ ደረጃ እዚ ክበፅሕ ዝለዓለ ታራ ተፃወተ ስድራ እዮም ካብውን ላዕሊ ክኸውን ትኽእል ብዙሕ ኣይመስለኒ ስለዚ ብልቤ ደመስኩኖም ንኩሎም ስድራይ ኣሕዋተይ ኣዕሩኽተይ ከምኡውን ኩሎም
ደገፍቲ ማለት እዩ ብፍላይ ኣብ ኣስመራ ካልኦት ወፃኢ ደለው ልቤ ድመስኩኖም ካብ ታድ ጀመርኩላ ክርስቶስ ኣብ ዝሕጂ ዕለት ካብ ጎነይ ተፈልዩ ስድራይ ግን ኩሎም ይኸመስኩ ኣብ መወዳእታ ኣነ ዘይለዓልኮ ነገር እንተሎ ንክትብሎ ዕድል ክወህበካ መጀመርያ እዚ ናይ ኩላትና ዓወት ስለዝኾነ ብፍላይ ከዓ ንኩሎም ተቀዳደምቲ ምሳና ዝተቀዳደሙ ዋላ ሰልጠንትና ኩሎም ኣባላት ሃገራዊ ጋንታ ማለት እዩ ብልቢ ይኸመስኩኖም ደሊ ስለዝኩሉ ዝገበርናዮ ሓበራዊ ስራሕ ሓበራዊ ዓወት ማለት እዩ ሓጎስና ክብሎም ዝደሊ ስለዚ እዚ ዓወት ከዓ ናይ በይነይ ስለዘይኮነ ንኩላትና ኤርትራውያን እንኳዕ ሓጎሰና ቢኒ ደጊመ እንኳዕ ሓጎሰና እናበልኩ ስለዚ ግዜኻ የመስግነካ ብጣዕሚ እየ ደመስግን ቴንክ ዩ ዌልካም ቴንክ ዩ ጋስኩም ስለዝገበርኩና